السلام عليڪم ڪيئن توهان سڀ اميد ٿي ڪيا توهان سڀ ٺيڪ هوندا جي مان تائين دعا سان بلڪل ٺيڪ آهيان جي ته جن چيو پئي ته اسين دوزخ ۾ ويٺا آهيون ڏاڍي گرمي آهي ته انهن کي پهرين ته ٻڌائي ڇڏيان ته هتي بي انتها گرمي آهي مطلب ايتري ته ڪون هوندي جيتري ته پنهنجي پاڪستان ۾ آهي يا اسان جي ڪويت ۾ آهي ڪويت ۾ به ماڻهو پچن پيا منهنجي هسبنڊ چئي پيو نه ته واقعي آئون مثال جيڪي ڏيندا آهن ته پنهنجو بيدو رکو بيدو پچي وڃي چئي ٿو ايتري گرمي آئون توکي لائيو ڏيکاري سگهان ٿو ته ايڏي گرمي لڳي پئي آهي سو خير گرمي هتي به آهي پر هتي سڪون اهو آهي ته ٿڌيون هوائون هلن پيون انهن هوائن جي ڪري ته ٿوري بچت ٿي ٿي وڃي اگر هوا نه هجي نه ان ڪري هتي پنهنجو اس جيڪي آهي نه اس ساڙي ٿي ڇڏي سو خير جي ته آئون ته توهان کي آئي هئس ٻڌائڻ مطلب ٻڌائڻ ڇا آئي هئس مان چيو ته پنهنجو ماڻهو مون کان منهنجي گانن جي باري ۾ پڇندا رهندا آهن ته آئون توهان کي هڪڙو ٻيو پنهنجو گانو ٿي ٻڌايان جيڪو منهنجي ڊائريڪشن ۾ هو ۽ مون پاڻ ان ۾ پرفارم ڪيو منهنجي امي ان ۾ سنگر هئي ته مون چيو مان توهان کي جن جي باري ۾ ٻڌايان ٿي ته اهو منهنجو گانو جيڪو آهي جيڪو ماڻهن کي هميشه ياد رهندو جيڪو ياد پي آهي جبل مٿي جهڙ. جي ته مان ته هوا تي رڪارڊنگ ڪئي ويٺي ليڪن پنهنجو ٻاهر وري ايترو گوڙ شروع ٿي ويو هتي ڪجهه نه ڪجهه ڪو نه ڪو ڪم هلندو ئي رهندو آهي سو ان لاء مونکي اندر اچڻو پيو سا خير مان پنهنجو ڳالهه ڪئي ٿي پنهنجي گاني جي ته منهنجو جيڪو گانو هيو جبل مٿي جهڙ ته مون چيو ته مان توهان کي ٿورو ان جي باري ۾ ٻڌايان. ٻين گانن جي باري ۾ پڇندا رهندا آهن ته ڀئي هن جي گاني باري ٻڌايو هن کي ٻڌايو ته مون چيو انشاء الله آهستي آهستي آئون توهان کي سڀني جو ٻڌائيندس پر گهڻا جيڪي جيئن چوندا آهن ڪجهه واقعات ٿيا ته منهنجا ان گاني سان الاهي واقعات ٿيا ته مان چيو مان توهان سان اهو شيئر ضرور ڪيان. هي منهنجي ڊائريڪشن ۾ ئي گانو هيو ۽ سنگر منهنجي مدر هئي فرزانه گل. ۽ اهو گانو اسان ٿورو ڪوٽڙي ۾ ڪيو ۽ ٿورو اسان ڄامشوري جي طرف ڪجهه پهاڙ وهاڙ هئا ان طرف ڪيو جيڪي آئون ڊانس وانس ڪيان پئي مٿي ڪٿي بيٺي آهيان ۽ جيڪو ڪوٽڙي جي سائيڊ ڪيو اتي ان ٽائيم هاڻ مونکي خبر ناهي اڃا هوندو الائي نه پر ان ٽائيم اتي پنهنجو هڪڙو ڪو ماڻهو هيو جنهن پنهنجي محنت سان پنهنجن پئسن سان پورو باغ ٺاهي رکيو ان جڳهه تي ڏاڍو خوبصورت ٺهيل هو ان ٽائيم ايڏو چچن گهٽ ڪونه لڳندو هو. هڪڙو سين تان ڏٺو هوندو جيڪو آئون بلڪل مٿي ٽاپ تي بيٺي آهيان جيئن پنهنجو ٽري هائوس هوندا آهن نه ان ائين پنهنجو ٽري هائوس ٺاهي رکيو هو مٿي پر ڏاڍو خوبصورت مطلب ايڏو سڪون واقعي سڪون واري جاء هوندي آهي نه ائين سڪون وارو لڳو پئي تڏهن ڪو ڊپ به نه ته ڪو چيچي ايندي يا ڪو پنهنجو ڪو سانڍو وانڍو نڪري ايندو ڪو ڊپ ڪونه هو سو خير مون اهو گانو جڏهن ڪيو ته مونکي هن جي لاء مينهن کپيو ٿي. ان ۾ ٿيو مون سان اهو سين ته ڪوٽڙي جا جيڪي آهن ڪرتا ڌرتا نالي وارا اسان جو محبوب محبوب ٿئيم ان کي مان چيو هو ته مان چيو پنهنجو مون کي گاڏي گهرائي ڏجان فائر برگيڊ واري ته جيڪو پنهنجو جڏهن آئون حالانڪه هئا مينهن جا سيزن مونسون جو ٽائيم هيو جون جولاء جو اهو ئي ٽائيم هيو مينهن جو پر هاڻي الله جي قدرت الله جي هٿ ۾ وسي ٿو ڪونه ٿو وسي سو مان ان کي چيو ته مون کي گاڏي ارينج ڪرائي ڏجان ته پنهنجو مينهن اگر نه به ٿو وسي ته ان پاڻي جي ٿرو آئون پنهنجو ڏيکاريان ٿي مينهن وسي پيو ۽ آئون پنهنجو ڊانس ڪيان پئي انجواء ڪيان پئي هڪڙي بس ائين نارمل هڪڙو ذهن ۾ هو گانو ته معنيٰ هڪڙو ڇوڪري آهي ائين ليٽي پئي آهي ويٽ پئي ڪري ڏسي ٿي جھڙ وغيره ٿيو آهي ته ڏاڍو مستي ۾ انجواء ڪري پئي نچي ڪئي نچي پئي ۽ وري مينهن ٿو وسي ته پوء ان شي کي ڪيترو انجواء ٿي ڪري سو بس ائين هلڪي ڦلڪي پنهنجو اسٽوري هئي ان جي ته بس ائين جبل مٿي جھڙ مينهن وسندو ڊانس ڪنداسين ختم سو خير محبوب چيو ها ها حاضر حاضر ضرور ڪنداسين سو خير جيڏي منهنجي رڪارڊنگ هئي اتفاق سان روٽي محبوب جي پنهنجي رڪارڊنگ هو ڪراچي نڪري ويو هليو هاڻي پٺيان فون پي جنهن مهل فون پي ڪيائين پنهنجو هن کي لڳو شايد آئون چڙيل آهيان چڙندس يا ڇا هن مونکي ٻڌايو ڪونه ڪراچي ۾ آهيان ته مونکي چئي بس آئون ڪنهن ڪم سان نڪتل آهيان ڦاسي پيو آهيان نٿو اچي سگهان ها گاڏي واري کي مون چئي ڇڏيو آهي ته گاڏي اچي ويندي مان چيو يار ڪوٽڙي جا پنهنجا ماڻهو آهن هن چيو آهي ته اچي ويندي گاڏي پوء انتظار ڪري ڪري نه گاڏي اچي نه مينهن وسي ايڏي مون کي چڙ ۽ پنهنجو جيترو بغير مينهن جي هو مان گانو وغيره اهو شوٽ ڪيو الڳ الڳ جڳهين تي شوٽ وغيره ڪيوسين هاڻي مينهن جو انتظار پيا پنهنجو پاڻ گاڏي جو انتظار پيا ڪيون گاڏي اچي ڪونه پئي محبوب به غائب سو خير پوء مٿي آئون چوٽي تي چڙهي ويس اتان ڏٺم ته پنهنجو پري پري کان نه ڪارا ڪارا ڪڪر ائين فيل ٿيا پئي ته اچن پيا ته مون چيو الله سائين بس هاڻي گانو ته ڪرڻو آهي ته مون چيو الله سائين بس ڪو هاڻي ڪو وسايو پنهنجو مينهن ڪا رحمت جا مينهن وسايو ته ڪو ٿئي يقين ڪيو اچي ٿو مينهن وسي حالانڪه تان گاني ۾ ڏسو اس به نڪتي پئي آهي ايترو ڪو هو به نه مينهن جو پر بس الله جي قدرت اهو الله جي هٿ ۾ آهي ايڏو سٺو ايڏو بهترين قسم جو مينهن وسيو جو اسان کي نه گاڏي ته خير ڪونه آئي محبوب به ڪونه آيو پر مينهن وسي ويو قدرتي الله جي طرفان پوء ڏاڍو مطلب سٺي نموني ڏاڍو انجواء ڪري مان اهو گانو وغيره ڪيو. ان مان پنهنجي دل سان ڀرپور سٺي نموني ڊانس ڪئي. الاهين مون کي چيو ته چيو تون اسٽيپ جيڪو آهي تو بار بار جبل مٿي جهوٽ تون ساڳا ساڳا هڻين ٿي. سڀني چيو ته ڪنهن توکي اسٽيپ سکايا؟ مان چيو اسٽيپ ڪنهن سيکاريا ڪونهن هي پنهنجي اندر مان نڪرن پيا. سو خير پنهنجو ڏاڍو سٺي نموني منهنجو سونگ ٿي ويو پورو. اسان جيترو مينهن جا جيترا به شوٽس وغيره هئا سڀ پنهنجو ڪوٽڙي سائيڊ جا هئا. اتي اسان ڪيا هئا ڪجهه پنهنجو ڄامشوري جي طرف ڪيا هئا ۽ پوء ايترو مينهن وسيو ايترو مينهن وسيو مونکي ياد آهي پوء جڏهن اسين رڪارڊنگ ڪري اتان نڪتاسين پئي ته جيڪو مون توهان کي ٻڌايو باغ اندر جي طرف الائي ڪٿي پر ڏاڍو خوبصورت ٺهيل هو پر الاهي اندر جي طرف هيو ڪٿي ته جڏهن اسين واپس آياسين پئي اسان جي گاڏي ڦاسي پئي مطلب ايڏي گپ ٿي وئي اتي ايڏو مڊ جمع ٿي ويو جو گاڏي کي ڌڪ ڌڪان ڌڪ ڌڪان اهڙي حالت ٿي اسان جي ڪيترا ماڻهو هئا جن اسان جي گاڏي کي ڌڪو ڏنو پر اسان جي گاڏي صحيح نه پئي ٿئي نڪري ئي ڪونه پئي. سو خير اهو به ڏاڍو ٿيو اسان سان سين گاڏي اسان جي اتي اسٽڪ ٿي وئي بلڪل ئي نڪري ڪونه پئي ڪيترن ماڻهن ڌڪا ڏنا ڪجهه الاهي مينهن وسيو مطلب الله جي ڪا رحمت ايتري وسي ايتري وسي جو اسٽاپ ئي ڪونه پئي ٿي پوء اسين ڪيئن اتان نڪتاسين ۽ پنهنجو پوء روڊ تائين آياسين. جيترو مينهن وسيو هيو ان کان پوء اسان مونکي ياد آ اسين پنهنجي گهر گهر ڪونه وياسين پوء امي جي ڪزن هئي انهن جي گهر ويا هئاسين جو اسان جي حالت خراب اسان جو گهر پهاڙ تي آ پنجين منزل تي حيدرآباد ۾ ته امي جي ڪزن جي گهر وياسين پوء اتان اسان چينج وينج ڪيو هر ڪا شي ان کان پوء پنهنجو ۽ منهنجي خيال ۾ اهو گانو ٻن ڏينهن ۾ ڪمپليٽ ڪيو جو سمپل سي ڊانس ڪرڻي ڪا اسٽوري ته هئي ڪونه جو ڪجي پر ڏاڍو سٺو سونگ ٿي ويو مونکي پنهنجو سونگ ڏاڍو وڻندو آ. ۽ مون کي ياد آهي جڏهن مون اهو سونگ ڪيو هو ۽ جڏهن رليز ٿيو هو ته مون کي سڀني کان پهرين قيصر نظاماڻي جي ڪال آئي هئي ۽ هن ڪال ڪري مون کي چيو ته موٽي تو پنهنجو ڏاڍو سٺو گانو ڪيو آهي هن هن گاني ۾ الاهي موٽي آئي آهيان جيڪو مون گگو پاتو هيو ته هن گگي ۾ الاهي موٽي پئي لڳان. چلو توهان منهنجو گانو انجوائي ڪيو انشاء ۽ توهان کي ڪيئن لڳو منهنجي اها ڳالهيون ڪيئن لڳيون مون کي ضرور ٻڌائجو ميسيج ڪري مون کي توهان جي ميسيج جو انتظار رهندو سو چلو مون کي اجازت ڏيو انشاء الله ملنداسين وري ڪنهن ٻئي وي لاگ ۾ پنهنجو خيال رکجو مون کي پنهنجي دعائن ۾ ياد رکجو الله حافظ. جبل مٿي جهڙيو جاني جبل مٿي جهڙيو سهڻا جبل مٿي جهڙ. جبل مٿي جهڙيو جاني جبل مٿي جهڙيو سهڻا جبل مٿي جهڙ. جهڙ ته مونکي جهڙي ڙي سڄڻ وار ته ڇڏم ڇوڙي ڙي سڄڻ او منهن ڏسي تون مڙ او منهن ڏسي تون مڙ. جبل مٿي جهڙيو جاني جبل مٿي جهڙيو سهڻا جبل مٿي جهڙ. جبل مٿي جهڙيو جاني جبل مٿي.